۾، جيئن ته گمبٽ وارن جي لاء مان خوبصورت هڪڙو گمبٽ ڊفينس سٽي جي نالي سان پراجيڪٽ لانچ ڪيو هو 2019 ۾، الحمدلله اهو ڪمپليٽ ٿي چڪو آهي ۽ ان جو نقشو پڻ ڪمپليٽ ٿي ٽائون پلان جو نقشو پاس ٿي آيو آهي ۽ غلط افواهه هلائيندڙ ان جو الحمدلله منهن جيڪو آهي ڀت سان لڳو آهي. اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا، تقريبن 50 60 بنگلو ٺهي چڪو آهي ۽ انشاء الله ايندڙ اڃا منهنجي ڪوشش آهي ته سامهون ۽ اتي به اڃا ٻيا پراجيڪٽ ڪيان جي پوء مان گمبٽ وارن کي هڪڙو تمام بهترين لونگ اسٽينڊرڊ ڏيان. مهرباني. به ڳالهيون ڪنداسين ته هيء ڊفينس سٽي جيڪا آهي اها پر لوڪيشن باء پاس افضل چوڪ جي نزديڪ بلڪل جيڪو آهي 25 کان 30 ايڪڙن تي مشتمل آهي جتي بنگلوز تعمير ڪرايا ويا آهن جتي وڏي وڏي ڪيٽيگري وارن ماڻهن بنگلوز ورتا آهن ان ۾ اڃا وڌيڪ اسان ماڻهن کان ويوز وٺنداسين. آئيي ناظرين هماري ساٿ حاجي صاحب نعيم الله خان بخاري صاحب بخارا گروپ والي ساٿ هين جس ڪي يي زرعي زمين هي جس ني الحسن بلڊرز ڪي سي او عرض محمد جانوري ڪو سيل ڪي هي آئيي حاجي صاحب سي پوڇتي حاجي صاحب يي ڪتني آپ ڪي زرعي زمين ٿي؟ يي هماري تقريبا 17 18 ايڪڙ زمين. 17 18 ايڪڙ هي معنيٰ 30 34 جريب جس ڪو ڪهتي هين هم يي آپ ني ڪس ڪو سيل ڪي ٿي؟ عرض محمد جانوري صاحب ڪو هم ني the Al-Hassan builder ڪي جو سي او ٿي ان ڪو سيل ڪي. اڇا يي کاتي باتي جو رجسٽريشن هر چيز آپ ني ڪر ڪي the هي نه؟ يي 1952 سي هماري دادا ڪي نام پي ٿي ڦر هماري والد اور هماري انڪل ڪي نام پي هوئي ان اس ڪي بعد فوتي کاتي جو هم ني عرض محمد صاحب ڪي نام پي ٽرانسفر ڪيا. يي اب لوڪيشن جو هي ڊفينس سٽي ڪي يي گمبٽ باء پاس افضل چوڪ پي يي اب ڪتني بنگلي بني هين اور يي گمبٽ ڪي ليي ڪيا تحفه هي لوگون ڪي ليي؟ ادھر اس وقت في الحال مور دين 30 بنگلوز تيار. بسم الله الرحمٰن الرحيم جيئن ته گمبٽ وارن جي لاء مان خوبصورت هڪڙو گمبٽ ڊفينس سٽي جي نالي سان پراجيڪٽ لانچ ڪيو هو 2019 ۾، الحمدلله اهو ڪمپليٽ ٿي چڪو آهي ۽ ان جو نقشو پڻ ڪمپليٽ ٿي ٽائون پلان جو نقشو پاس ٿي آيو آهي ۽ غلط افواهه هلائيندڙ ان جو الحمدلله منهن جيڪو آهي ڀت سان لڳو آهي. اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا، تقريبن 50 60 بنگلو ٺهي چڪو آهي ۽ انشاء الله ايندڙ اڃا منهنجي ڪوشش آهي ته سامهون ۽ اتي به اڃا ٻيا پراجيڪٽ ڪيان جي پوء مان گمبٽ وارن کي هڪڙو تمام.